Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. Sanwal, ڇو هر وقت مون کان نظرون چورائيندو ٿو رهين؟ ان ڳالهه جي ڪري حور جي دل ۾ شڪ وڌن، آئون اهو ڪونه ٿو چاهيان. مان توکي اهو چوڻ آئي آهيان، مومل جي شادي جو توکي ايترو ئي شوق آهي ته سانوڻ سان ان جو نڪاح ڪرائي ڇڏ. جيڪڏهن بابو بچل خان يا سانول آيو نه، هي تنهنجو تماشو هن گهر ۾ ڏٺئون ته توکي زنده ڪونه ڇڏيندئي. نڪر هتان، نڪر، نڪر. هي تنهنجي شادي ڪرائي ۽ مان ماٺ ڪري ويان. ها مان شادي ڪندس، تون ڇا ڪندينء؟ ٻيهر جيڪڏهن منهنجي اجازت کان بغير هن گهر کان پير ٻاهر ڪڍيئي نه، پوء سمجهي سگهين ٿي. مون کي ته ڪو به اعتراض ڪونهي، پر بابا جو راضپو به لازمي آهي. پهريان بابا سان ته ڳالهائي ڏسو. ان قدم کڻڻ کان پهريان ئي ان بچل کي مان ختم ڪري ڇڏيندس. موت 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 هر وقت موت جي لڳي پئي اٿئي. تون هاڻي بچل سان گڏ پوري ان جي آڪهه کي ماري ڇڏ. پر صبر آ، تنهنجي بيٺل عزت واپس ته ڪونه ورندي. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.